Mercedes E-Class Bacho soluş 2007 Hop çormat ki özü ama jo şahsu bana vurma girin tamışoknen Amerikan kay Semo uca tanirovka şart Uca tu Uca tu şak sola tanirovka şart Semo ay Semo ay Bu ne salon şambine bacho Güzel gel peşam ne gireyim ay peşam ya Tamam hoş günün Hop hama na oru toş kor mekina di sada 5000 prabek Hop karoka avtomat ki insaner iş kor mekina Avtopilot Daruş elektropaket Multirul Abagref siden ilukan dora Benzini hulya Abi motor seyunun benzini xoliyay. Heli masala kuzuv çıxıla va. Kuzuv 100 foiz ay amma. Zagi nə dura məgul. Paro megan ami Amerikan ko zagi dura. Ne ne ne, o vinko tasta, vinko ta çıxma tamaz mə bura. Pravir kaş məkan o. Chansım ay bari yakam göz. Sadə çil güftəsən bu məmulə dura. Ya sa çil azu. Numara telefonu tanımlayın. 904 Zang bezenin barudaru kasoyu da mahkum meşava bu arzunan mekna. Lexusoy 450 bacosu Avrupa soluş 2018 ay. O bu zaman acı şakşu bana vur megirin tamışok ne kasoyu da mahkum meşava. Xo bu mumila dura bu arzunan meşava. Obraz tamoş kaş idagi uca tanirov kaş yak sola. Hop abiyo motor çorunim ayo. Çorunim. Abiyo motor çorunim benzini holi ay. Salon şak me girim bacho. Salon şak tanışo kinin. O maşin toyuni full ay hama na varo tura dora. Hop şonuzda azor prabek dora. Karonka avtomat. Bu ne gel kafam mı gireyim bak şöyle gel kafam tam hoş değil mi? O gibri day. Hem çan çanlı transfer dura. Dal et transfer dura nasıl şansım ay var? 480 azor somon okan numara telefon takmonayım. 480 zang bezanin barudaru bu baru şimu ratar malumun meta. Bacoy ki Opel sidan psida gibi den hobin yakta soluş navada çorum. Uca çan kadur avşe. O yak sol uca doştay. Ramoy translasyon sit hocam. Ha? Ne yan kamera açtıysa? YouTube'da. Hava. O salon şahime girin bak çok salon şahak binin. Hop ses alıştı da şaş azu prabek dura karokaş mekanik ne dura kansanira? Ne dura? Luk durayo. Hop ya şaşı prastoy motor. Hop gazı benzin ha. Ha çıkıla ima salay kuzu fırç çıkıla şey. Zada ip sidagi. Sidagi zadagi yakın bağım peroş dura. İçi yakın kadagi hastan ay kedi. Ya istoyun ne vardı çorun ne yapacağım le bu iş doğru falan. Oh akayım bu. Ne iyi ne
خوب ولاتی خوب قرار داره بمینه چند سمای بعد جسون گیریش 25 چورا نمره تلفن تامونیم 938 83304 گجو دا گشتگی بعدی ماشین شنبه ماشین شهر دا گشتگی به بچو نماش کور میکنم بچوی که استراجی پرسیدگی بده خوب اینک تا سالوش 98 خوب آبیوی ماتور یک ششی پرستو یک گاز و بنزین خوب چه خیلی بعدی در کوری ماتور شد؟ 100 پویز ماتور شد زدگی پرسیدگی یکون چی ندارد؟ همین آدم هایی کنید همین آدم هایی کنید همین آدم هایی چند خواب پرابیک دارم؟ پرابیک چند خواب؟ پرابیک چند ببون چه هر کنید؟ هم خیلی تایید خوکم بینیم تو؟ پرابکش میخانیک هایی سنگش کن بکنو خواهم؟ هم ما شکر کنید پرابیکش سه ساده چیل سه ساده چیل هزار Ucatoş açan ha gufti? Ucatop fevral. Oxiroy fevral ayda. To xiri sola ucatoşda. Svet şodan frak. Ya am xel bdiyo kalish kagi svetcha. Am svet gadno ixcha. Kansın vadi narxan. Mat gömeşdəki şakat سیوسه ازو نمرو همون نمیشه نمرو نمرو اونم بلوگیش همون میشه پویانگیش همون نه ست سیو پنج هم نه ست سیوسه پنج و سه شسته زنگ بزنیم بچه خیلی با خطیش هم صحبت میشیم خیلی با همون سو میگه شبا مگذر خیلی او انشالله رحمون رحیم بچه این هم مسکر یکون چی گفتنی باشی بونه نه من یکون کزه من خیلی مسکر رفتنیم اول نرفت تایسو خب مرسیدس سیچکا بچو راستویش تولوش 95 مای خب بابیوی ماتورش یا گشت گاز و بنزین گاز یورا چوره که راستوی هم خب اجاتوش تمام شده اگه میگه اجاتوش اخای میکنه میتیمش اجات پرابلیم ها نیست خب بالانوش هم سوز یوز یک سالانوش هم بگیریم سالانوش هم بینیم بچو کاروبکاش مکانیک های مانیتور که انسانیر کور میکنن حسوی دم اقل میشه زنگ بزنه خیلی بو معامله همه دور رو خارزون میشه چند سن گفتی یکی را بچه خیلی مسئله کدوفش دادگی ندور پسیدگی چند سن باید جویسون گیریش سی و هفتم نمره تلفن تلمونه 93 خوی نا بچه ها سیچکه ایگه سولوش 97 مای و بابیوی ماتورش یا گاش تای گاز و بنزین گاز یورا چور داده گه چه خیلی بعدی را کوری ماتورش کوری ماتورش چه خیلی ها؟ پیاگون عیب نداره تو کم نه همین که مسئله کوزو فرش زدگی پسی دگی یک گونش نداره نه زده که همون یودم یک گونش نیست که باید خب لبه هاش کنم تر کافی دهی دو رخه گوش هم کم بدم نسته چه نمیدم برشت کشکش نیشم ته خب کاروکش میخوانی که کنسانه کور میکنو خواهم همش کور میکنم لبایوش کنم تر کافی دایی دوره خیلی لبایوش کنم برای هم ساودا میکنیم میکنیم آقا بو اگون سو شامه یک ذره خیلی بچو اینش شامه بگو برای نگی بکنم نشورا چشکوش هم بگم چشکوش هم نگو کنیم چشکو دیگه همش نو کجو دا گشته اگه ای؟ اگه ای در رایان یوان دا یا مسافر خور کرو چی؟ مرد من او آدم یه مسافه در میکردم؟ آه یه همین یه باری یه باری خودش خطر بگیرم چند سمه بعد همون یه نرخی بگو هم بچه های رسی از زنگ بزنم با همش دیگه پنج و پنج باید که سودا میکنیم اکا پنج و پنج تا؟ یه گفت دیگه همه که زاره نداره اکا اون نورو تلفون تاگمونه؟ 93 93 دتانول دتانول دا دا 531 اخته اخ بو اون کس یعنی سن نمرو دریون انو خان هم تلفن نمیاد زنگ میزنیم بچو خای بو معامله دورا بو ارزون هم میشوا خای بو این اختون دیساسین ماشینا ماشین دایون گشتگه
اگر عربی ندارد کام دکاب دکمه دستا دکمه توش تو موی دکاب را بده تگون چونه سای خوب این آبا چوه خیچی بکی گای شمسولوش نواده هفتم خوب نومی دو را موشین دار و عداد گشتا گای اویوی مطور یا گشش پرستوی گاز بنزین ها خوب خای موشین کم تار کور دو را و لابا بی پیش کم تار کفیدگی دو را سالون شهر میگیریم سالون شهر بینیم بچو خوب دو ساده نواده سی هزار پرابه کاروکا میخانیک خب کنشنه نداره لوگ دوره مانیتور خیلی باید مسئله زدگی پسید از این جاگون چی نداره خیلی تشکر میم چند سمای بعدی همین جوی سوم گیریش اگرم 26 تا به تامتون کنیم 26 هزار سومونم های همین یاگون سوم میگه شب هم کانکرنی خریدار باشد تو 25 تا میتونی 25 تا میتونی هم نمره تلفن تاگمونه 98 34 دنگ میزنیم برادرو های بو برای شما پراتر معلومات میتا های بو این اختون دیدیم